अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुह। हमारा दोस्तों, ये हमारा 5वां क्लास इस सिलसिले में उर्दू अरबों के लिए। अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुह अصدقائي، هذا هو درسنا الخامس في هذه السلسلة الأردو للعرب. في هذه الحلقة سنتابع ما بدأنا به في الحلقات السابقة من التعرف على الضمائر، وقد تعرفنا على ضمير المتكلم للمفرد وضمير المتكلم للجمع. मैं हूँ، हम हैं. إذا لنبدأ في الفقرة الأولى من هذه الحلقة، وهي فقرة تكية الكلام، والتي سنتعرف فيها على كلمات جديدة شائعة في اللغة الأردية. الكلمة الأولى التي سنتعلمها لهذا اليوم في فقرة تكية الكلام هي كلمة مطلب. مطلب، وهي كلمة عربية ولكن تستخدم في سياق آخر. وقد قلنا سابقا أن الكلمات العربية تستخدم في الأردو بنفس المعنى، معظم الكلمات العربية تستخدم بنفس المعنى ولكن بسياق مختلف، أي أن السياق الذي تستخدم فيه لا يستخدمه العرب بهذه الطريقة. كلمة مطلب تعني في الأردو معنى. يستخدمون أيضا كلمة مقصد بنفس المعنى، تعني يعني، ويستخدمون كلمة يعني، يرفضونها هكذا يعني. وغالبا تأتي مع هذه الكلمات اللاحقة كي، والتي تعني أن، يعني أن، مطلب كي. إذا كان الإنسان يتكلم عبارة وأراد أن يوضح مقصده فيقول مطلب كي أو مقصد كي، يعني كي. وكلمة مطلب هي أكثر كلمة شائعة في هذا الصدد، وتعني يعني. قد يبدأ كلامه فيقول مطلب، يعني كشيوع استخدام كلمة يعني في العربية، تشييع استخدام كلمة مطلب في الأردية، وكذلك كلمة يعني وكلمة مقصد. إذن الكلمة الأولى هي كلمة مطلب، مقصد، يعني كي. أما الكلمة الثانية فهي كلمة تشالو هي فعل أمر بمعنى امشي، وهي كلمة عربية نستخدمها بنفس الطريقة، نقول ماشي. تشالو هي أكثر من فعل الأمر، تعني أوكي، حسنا، طيب، هيا لنذهب. تشالو تيكا تأتي دائما بمعنى تشالو تيكي، أوكي، مشيها، يعني الأمور ليست تمام لكن مشيها. تشالو شيم لام واو، تشالو. أما الكلمة الثالثة التي سنتعرف عليها هذا اليوم فهي صيحة تقال في ختام العبارات، في ختام الخطابات، في ختام الجمل، للتعبير عن الإعجاب والفرحة. يقولون زندباد، أي يعيش. مثلا يقولون باكستان زندباد، تعيش باكستان. إسلام زندباد. وهذه كلمة تستخدم كثيرا إذا واحد أعجب بشيء ما يقول زندباد، وهكذا زندباد، يعيش. زندا معناها حي، وباد هي الحياة، الإقامة، هو فعل أو لاحقة تدل على الحياة. زندباد يعيش. وعكسها مرداباد معناها يموت، وهنا يعني تأتي بمعنى يسقط، كما نقول يسقط النظام، يسقط كذا، يسقط قضاء، يسقط الفساد، تسقط الرجعية. فهم يقولون مرداباد، ويصيحون إسرائيل مرداباد، وهكذا. أما الفقرة الثانية لهذا اليوم فهي فقرة الأعداد. في الحلقة الماضية تعرفنا على الأعداد من 1 إلى 10. في هذه الحلقة سنتعرف على الأعداد من 10 إلى 20. تعرفنا على الأعداد من 1 إلى 10: 1 2 3 4 5 6 7 8 9 10. اليوم سنتعرف على الأعداد من 11 إلى 20. 11. بارا 13 14 15 16 17 18 19 20. أما الآن فلننتقل أعزائي إلى الفقرة الثالثة، وهي فقرة الضمائر. في هذه الحلقة سنتعرف على ضمير الغائب.
في الحلقات الماضية كل حديثنا كان عن ضمير المتكلم. مي، هم، مي، هم، ميرا، ميري، ميري، همارا، هماري، هماري. هذا ما تعلمناه في الحلقة السابقة، ضمائر المتكلم بالإضافة إلى ضمائر الملكية للمتكلم. في هذه الحلقة سنتعرف على ضمير الغائب. ضمير الغائب هو، هي، هم، هن، هما. كل هذه الضمائر العربية 5 ضمائر لها معادل واحد في اللغة الأردية، هو واو، واو ها، ولكن يلفظ بهذه الطريقة. الواو في الأردية تلفظ واو هكذا، فو، فو، فو تعني هو، فو أكيلة، فو وحده هو، فو، فو هي، فو هي، فو هم، فو ساب، ساب معناها كلهم الجميع، فو ساب هم كلهم، فو ساب. وأيضا لهن فو، هن، فو هما، ما في هناك تثنية في الأردو. فو دونو يقولون هما الاثنان، دو نو هما الاثنان، فو دونو نقول فو. لكن ما الذي يختلف؟ يختلف هو فعل الكون. عندما نتحدث عن غائب مفرد نقول فو هي، هي. للمتكلم نقول مي هو، وللمتكلم الجمع نقول هم هي، هي هذه الطويلة التي في آخرها الغنة، النون بدون نقطة، هي. هذه الهي تستخدم للجمع مطلقا، أي جمع نجده نستخدم معه هي، إلا في حالة من حالات المخاطب سنتحدث عنها لاحقا. هي الجمع مطلقا نستخدم معه هي، أما المفرد يختلف، للمتكلم هو وللغائب هي. هي الياء، الياء أو الألف الممالة، هي ممدودة تحت الهاء، هي هكذا. فو هي معناها أننا نتحدث عن مفرد، فو هي أننا نتحدث عن جماعة، فو هي. فمثلا إذا قلت فو मेरी बहन है, هي أختي, هي أختي, वो मेरी बहन है, वो मेरी बहन है, वो मेरा दोस्त है, هو صديقي, वो मेरा शागिर्द है, शागिर्द, शागिर्द تلميذ, كلمة فارسية, वो मेरा शागिर्द है, هو تلميذي, वो मेरा शागिर्द है, वो बहुत ذہین है, هو ذكي جدا, वो बहुत तेज है, तेज معناها حاد الذكاء, तेज معناها سريع, तेज هكذا, वो बहुत तेज है. هذا للمفرد, وللمفرد الذكر والأنثى يقولون वो है, वो है. वो हमारे दोस्त है, هؤلاء أصدقاؤنا أو هم أصدقاؤنا, वो हमारे दोस्त है, वो हमारे दोस्त है. हम أصدقاؤنا, वो उलमाए किराम हैं, वो उलमाए किराम हैं, हम من العلماء الكرام. है النون في آخرها, है آخرها نون غير منقوطة, है वो علماء किराम हैं, هم من العلماء, هكذا. وتستخدم للجميع مطلقا, لكن في الأردو أريد أن أنبه إلى شيء, لا يمكننا أن نفصل بين ضمير الرفع المنفصل وبين اسم الإشارة, لأن المشتقات الملكية, ضمائر الملكية, ضمائر النصب التي سنتحدث عنها لاحقا, ضمائر المفعول, كلها تشتق من أسماء الإشارة وليس من فو. أسماء الإشارة في الأردو على صنفين. إذا أردنا أن نقول هذا فقط, هذا بدون أن نلحق وراءه أي مضاف, أن يكون بس نقول هذا. من هو صديقك, من هو صديقك, هذا, تقول هذا. يه, نقول يه. يه هو اسم إشارة لا يحتاج إلى مضاف, يه. أما أسماء الإشارة التي تحتاج إلى مضاف, وهي أسماء الإشارة التي يتم اشتقاق ضمائر الملكية منها, فهي كالتالي. نقول للمفرد القريب
إس إس إس. ونقول للمفرد البعيد أس. هذا وذاك، هذا وذاك. إس هذا، أس ذاك، إس هذا، أس ذاك. ونقول للجمع القريب إن هؤلاء، إن هؤلاء، أن أولئك، إن هؤلاء، أن أولئك، في الكسر للقريب وفي ضم الهمزة للبعيد. إن وأن، إن وأن وأن. إن إن وأن. इस मस्जिद बहुत नज़दीक है, هذا المسجد قريب جدا. उस दुकान बहुत दूर है, बहुत दूर है, दूर بعيد. تلك الدكان بعيدة جدا. उस दुकान बहुत दूर है, उस जगह बहुत दूर है. ذلك المكان بعيد. जगह दुकान दूर معناها بعيد, जगह معناها مكان. इस जगह बहुत दूर है, इस जगह बहुत दूर है. أما الملكية في الأردو فتكون بإضافة الشيء. الإضافة في الأردو تكون بإضافة كا، كا للمذكر، كي للمؤنث، وكي للجمع. فإذا أردت أن تقول له كتابه، أس كي كتاب، أس كي كتاب، كتابه، كتابه، أس كي كتاب. لا نقول، لا نستخدم كلمة فو مثلا، نستخدم كلمة أسكي، أسكي، أسكي. أسكا جر، أسكا جر، أسكا منزل، منزله. أسكا جر. أسكا كام، عمله. أسكا كام. أسكي أمي، أمها. أسكي بهن، أختها. إس للقريب، أس للبعيد، إن للجمع القريب، وأن للجمع البعيد. أنكي أعمال، أعمالهم. أنكي أعمال، أنكي أعمال، تكون أعمالهم، يعني أعمال أولئك، أعمال أولئك، وهنا أعمالهم. فدائما نضيف الأشياء. الإضافة تكون في الأردو بإضافة كي، وكي تعادل كلمة أوف بالإنجليزية، أو إف، أوف، خاصته أو له. فللحديث عن الغائب نقول वो है, ये है للقريب, هذا هو. ما الفرق بين أس وأن ويه؟ يه يمكن أن نستخدمها مفردة دون أن نلحق بها أي مضاف، نقول يه هذا. أما أس وأن يجب أن نلحق بها مضافا، لا يمكن أن نقول أس هذا، لا يمكن. فنقول أس تشيز، هذا الشيء. أس تشيز، أس تشيز. مثلا أس سامان، هذه الأغراض. أس جار، هذا البيت، بدل من اسم الإشارة. يجب أن يأتي بعد أس بدل من اسم الإشارة. اسم الإشارة أس وأن يحتاج إلى بدل، لا يمكن أن يأتي بدون بدل. أما ي لا يحتاج إلى بدل، لا يحتاج إلى مضاف، لا يحتاج إلى شيء، لا يحتاج إلى توضيح. ي يمكن استخدامه هكذا. و هو ضمير الرفع المنفصل. هذه كلها أسماء إشارة. و هو ضمير رفع منفصل. ضمير الملكية نركبه بإضافة اسم الإشارة إلى اللاحقة كي، كي، كا، حسب التذكير والتأكيد. الآن أحب أن أستعرض مقطعا قصيرا يلخص ما تكلمنا عنه ويوضحه بكل بساطة. وأنا تعمدت أن يكون المقطع بكلمات بسيطة، جمل عبارات سهلة. أريد أن أنبه أيضا أننا هنا لا نتعلم لغة راقية، وإنما نتعلم لغة بسيطة جدا حتى نتطور مرحلة في اللغة. هذا المقطع لا يحتوي على أفعال، لا، أنا أتجنب الجمل الفعلية تماما لأننا لم نتحدث عن الأزمنة بعد، لكن قد يحتوي فعل فعلين سأوضح معناهم وذلك للضرورة. في هذا المقطع سنتحدث عن دمشق، مدينة دمشق. मेरे शहर का नाम दिमश्क है. मेरे शहर मदीनती, मेरे शहر का नाम. لو كنت أقول مدينتي كنت قلت मेरा शहर، لكن أنا أتحدث عن اسم مدينتي. मेरे शहर का नाम، اسم مدينتي. मेरे शहर का नाम، اسم مدينتي دمشق،
اسم مدينتي دمشق है, वफी उर्दू यक़ूलून दमिश्क. मेरे शहर का नाम दमिश्क है, मेरे शहर का नाम दमिश्क है. जो पाकिस्तानी हज़रात दर्स में शिरकत करते हैं, मैं उनको बताना चाहता हूँ कि सही लफ्ज़ दिमश्क है, दिमश्क, दमिश्क नहीं है, दिमश्क. मेरा शहर का नाम दमिश्क है, वो बहुत खूबसूरत और कदीमी शहर है. वो बहुत खूबसूरत, बहुत कसीरन जिद्दन खूबसूरत, जमीला और هي حرف العطف الواو وليس और في الإنجليزية أو بل هي الواو. बहुत खूबसूरत और कदीमी शहर है. هي مدينة جميلة وقديمة, वो बहुत खूबसूरत और कदीमी शहर है. هي فعل الكون تكون, يجب أن تكون في آخر الجملة. वो في أول الجملة. वो शाम का दारुल हुकूमत है, वो शाम का दारुल हुकूमत है. हिया शाम का दारुल हुकूमत, दारुल हुकूमत अल-आसिमा, दारुल हुकूमत शाम का दारुल हुकूमत हिया आसिमतु शाम. आसिमत अश-शाम हिया दौलत सूरिया, यक़ूलून शाम. वो शाम का दारुल हुकूमत है, हिया आसिमतु सूरिया, हिया आसिमतु सूरिया. उसके रहने वाले लोग शामी कहलाता है. उसके रहने वाले, रहना यईश, अल्लज़ीना यईशून हुआ फ़िअल, लेकिन रहने वाले अल्लज़ीना यईशून, सुक्कान यानी रहने वाले लोग, लोग हम उन्नास, लोग हम उन्नास, लोग है कलिमा शाइआ जिद्दन. लोग, रहने वाले लोग, अन्नास الذين يعيشون في دمشق, उसके الناس الذين يعيشون فيها शामी कहलाता है. नक़ूलु लहुम الشاميون, الشاميون. शामी कहलाता है. कहलाता हुआ फ़िअल سنتعرف عليه لاحقا في عند دراستنا الأفعال, لا أريد أن أدخل في تشعبات. उसके रहने वाले लोग शामी कहलाता है. لاحظنا استخدام كلمة उस وكي للنسبة. उसके शहरियों का तादाद 3 मिलियन अफराद है. उसके शहरियों الذين يعيشون في المدينة. الشهر هي المدينة, وشهريو الذين يعيشون في المدينة يعني سكان المدينة. उसके शहरियों, سكان المدينة 3 मिलियन अफराद है. उसके शहरियों का तादाद عددهم للإضافة كما أضفنا بين كل مضاف ومضاف إليه نضع का. उसके शहरियों لأنها جمع استخدمنا के, تعداد مفرد استخدمنا का. उसके शहरियों का तादाद 3 मिलियन अफराद है, 3 मिलियन. उसके शहरियों का तादाद 3 मिलियन अफराद है, 3 मिलियन अफराद नसमा है, 3 मिलियन अफराद है. उसमें فيها, उसमें قلنا أن में هي تعني أنا وتعني في, هنا تعني في. उसमें فيها एक बड़ा मस्जिद है, एक वाहिद, هنا للتنكير, مسجد فيها مسجد, एक बड़ा मस्जिद, बड़ा कबीर, مسجد كبير जिसका नाम जुस. उस معناها هو, जुस معناها الذي. هنا اسم إشارة واسم موصول. دائما اسم الموصول يتم استخراجه من اسم الإشارة بقلب الألف إلى جيم. أس تصبح جس. جس का नाम الجامع الأموي है. فيها جامع كبير اسمه الجامع الأموي. جس का नाम الجامع الأموي है, जामिया उमवी है, जिसका नाम जामिया उमवी है. अल्लाह उसको दुश्मनों के जंगल से आज़ाद करे और उसको हिफाजत फरमाए. لقد أطلنا كثيرا في هذا الدرس, وإلى لقاء في درس آخر. أستودعكم الله الذي لا تضيع ودائعه. لا تنسوا أن تعجبوا بالفيديو وأن تشاركوه وأن تتحدثوا عنه وأن تنشروه بين أصدقائكم. ولكم مني جزيل الشكر. وهذا براء هلال يحييكم. والسلام عليكم ورحمة الله وبركاته.